الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، مانتا إن شاء الله بإذن الله حرمنا يا رب العالمين إذا كان رب العالمين نسوي جيدنا كلمة إيكو سابسون تهي صلاة الضحى، صلاة الله يقانو صلاة الضحى وحارو أحكا تاوان دورنا محيطها معناها صلاة الضحى waqtigeena la tukan karaa imisa rakaca loogu talagalay imisaan ugu yar imisaan ugu badan oo la tukan karaa qaabkee loo tukaa xukunkeeda iyo faa'iidooyinka ay leedahay salaatu duxa yaan rabnaa inaan wax ka taabano saan u dareenno faa'iidada ay leedahay kow duxa macnaheeda carabi ahaan haddii loo fasiro waxay noqonaysaa masdarkeeda daxawa waddaxwu irtifaacu nahaar daxawa waxaa laga wadaa yacni maalinka kor buu usoo kacay tufaan qoraxdaa kululaataa laga wadaa waddaxwu daxwiga lagu sheegayana waa irtifaacu nahaar masdaruhaa daxawa waddaxwu irtifaacu nahaar salaada duxa waa min annawaafili sunnooyinka ayay ka mid tahay التي داوم الرسول عليه الصلاة والسلام نبي عليه الصلاة والسلام ودائم جري مر وكد ذلك جري عليها صلاة الضحى وحث ونكبوري جري النبي عليه الصلاة والسلام بها الصحابة رضوان الله عليهم صحابة ونكبوري جري إن أيقنا أي كفائدة استام فائدة سي أما صلاة فائدة سي آت كوين له وحالك وريين عن أبي الدرداء رضي الله عنه الله كرم من صحابي الجليل كأه ويري أوصاني وحائدر دارمي خليلي ساحبك بائدر دارمي بثلاث سدح شيء ويقولوا دارمي كو بصيام ثلاثة أيام من كل شهر إن صوم سدح بري بالولب عن كصوم وأيام البيض ما لمها لو يقان أيام البيض وقراء بشاء محلها يعدهي saddexii toban afari toban iyo shan toban wuxuu kaloo igu booriyey ama igula dardaarmay saaxiibkay wa allaa anaam ilaa calaa witr inaan seexanin anigoo witri tugto mooyaan salaad cisho kadib wuxuu kaloo igula dardaarmay wa subxati duxaa fi safari waalxadari inaan tugto salaada duxo anigoo safar ah iyo anigoo dalka ku jiro anigoo joogo salaatu duxa magacii fara badan bay leedahay uu ka mid yahay salaatu lishraaq waxaana loogu magacdaray waqtiga la tugto awgeed ayaa loogu magacdaray ishraaq waxaa kaloo la dhahaa salaatu duxa salaatu lawaabiin dadka toobakeenka badan ilaahay in badan u laabtaan dadkaasi salaadoodii ayaa la dhahaa salaatu lawaabiin waalawaabuuna dadka awaabiintana waxaa laga wadaa humu tawaabuuna dadka toobakeenka badan ayaa la dhahaa awaabuun idan salaada waxaa la yidhahdaa salaatu lishraaq waxaa kalona loogu magacdaraa salaad alawaabiin nabiga calayhi salaatu wasalaam wuxuu yidhi xadiid saxiixa ku yimaaday yusbixu calaa kulli sulaama min axadikum sadaqa xibin walbo bini aadanka ka mid ah waxaa subaxii uu u akbaristaa iyadoo dusheedaay noqotay sadaqo nebi calayhi salaatu wasalaam wuxuu yidhi wa kullu tasbiixatin sadaqa tasbiixo walba subxaana allahi oo tiraahdeed waa sadaqo wa kullu taxmiidatin sadaqa alxamdu lilaahi walbo tiraahdeedna waa sadaqo wa kullu tahliilatin sadaqa لا إله إلا الله والبوتر علينا وصدقه وكل تكبيرة صدقة الله أكبر والبوتر علينا وصدقه وأمر بالمعروف صدقة ونقل إصفرنا وصدقه ونهي عن المنكر صدقة منكر كإرحمها إفكش قال إسكربنا وصدقه انت صدقا وحق ذايو ويجزئ من ذلك ركعتان يركعهما من الضحى انت صدقا bini aadanka waxaa xibinoo ku taasho 360 joints ayaa ku taasho ama xibin idan 360 subax walbo waxaa kugu laazimaa inaad bixiso sadaqo
إذا محاكا كافين كرا تصبيح والبو تراري سبحان الله والبو الحمد لله الله أكبر لا إله إلا الله بل سإنتا صدن وحاسو كوبي كرا الله ركع أو تكتب صلاة الضحى فإذا سعيد رواه مسلم مسلم يا سوري قرمي لتبتا وقتك صلاة الضحى وقرمي إذا علت الشمس واشتد حرها وقت اللي تكون يحاوي قرح ذا مركي صوب بحضه كلال كيد نقودر ناضه يعني تكون عند ارتفاع الشمس قرح ذا مركي صوب بحضه وحير هذا العلماء ذا الجمهور تيدا قدر الرمح إن ورن لأيه وكاله معناها أركتي ذا يالك وضا قارنا ابن عثيمين وكاله وحكوت الماما هل متر وكاله قرح ذا مركي صوب بحضه أي لا أكاته مسكح هذا أذكر هذا عسيد أوكي وحاوي هل من ترى أي صوب هذا قرها مركزي صلاة وتكون كتا وقت جالس أيوك صوب بالله معي ووقت هل مختار وقت جاي أو الدورتي وآت كل وجه علي وحاوي إذا مضى ربع النهار مالك هذه أفر من الله ديجو اللي هو مالنا ومالن مالنا وهبين أبين كل ربي تون سعدود ومالن كان ربي تون سعد. إذن a quarter of 12 hours وحين قنيسة 3 hours هي نقنيسة. إذن سد هذه الساعة أيك بالأوانيس صلاة الضحى بالإجمال. قرحة أنا ماركو كبح جدودك أي عدات السافي أي نقطه. يفتين كذا وبطه كلال كذا وبطه مركز أي اللي تكون كره وقت جاء أو فضل بدن أو اللي تكون كره صلاة الضحى صلاة التوابين هذا كتوب كان صلاة دوري وبعض ما عدري والأفضل صلاتها بعد اشتداد حر الشمس قرحة كلال كذا مركو درناضه أي أو فضل بدن لقول النبي صلى الله عليه وسلم أنا جو وسكنينه هذا النبي عليه الصلاه والسلام صلاه الاوابين حين ترمي ظل في صلاه صلاه دفك توبكين كبدن صلاه الضحى وام صلاه الاشراق وحاوي وقتيده اوو فضل بدن حين ترمي ظل في صلاه يعني ترمض اي تشتد عليها الرمضاء وهي حراره الشمس الفصال وحلقه ودا الفصيل المها يرير او جيلا المهودي يركا أيالا هلا دو يهي فصيل هذي فربدين فصال لغدا عربية إذن مركا المها يجيلو الجيلة أي قولك عكتا أي محل أي خوب كود أي قولك ديهوا يعني كلال أوجي وقت جالس أي وفد بدل النبي عليه الصلاة والسلام شيقي أنا بصوب كي بينه وقت جال وفد بدل أولو تكتو ترى الضحى وحاوي قرح ذا مركا يصوب أحضو طواني شان دقيق كده إلا وحاقو فضي بغن طواني شان إلا لباطن دقيق تقريبا وحونا دمانيا صلاة الضحى تكشيدي قبل آذان الظهر بخمسة عشر دقيقة طواني شان دقيق كهر صلاة ظهر آذان كذا آذان كصلاة ظهر طواني شان دقيق كهر أي دمانيسا قرحة صباحتان كده طبعاً شن طاق كده بينوي بلاغنيسا هذه لصوبة هو ساس أيها وفرد البغن صلاة الضحى تكشريرا إمسار ركعة لتبتع صلاة الضحى صلاة الضحى أجمع العلماء علماء ذو حي يسكو كل من يسكو أفكرتين أن أقل صلاة الضحى ركعتان صلاة الضحى تكشري إذا إن يتهي لبركعة ما حد دليل هو أبي الدرداء حديث قال أبو هريرة رضي الله عنه وصوري يقول ليه النبي يقول إيه درداء مي ساحبك سدح شيء بوي درداء مي سدح ذا شيء وحاوي بل وسدح في الوعين عن كسوة مع أيام البيت أن يقول ويتري تكرين وعين عن ساحرين تنسي اتحاد حيري وركعتي الضحى ركعتين حلقة لبر ركعة إذن على الأقل سيد أوير صلاة الضحى ولبر ركعة صح أنا أقرأ سكنين حديث النبي عليه الصلاة والسلام
inkastoo khilaaf yaryar uu ka jiro inta badan qaarkood waxay leeyihiin 8 rakaco calaal akhtar inta ugu badan 8 rakaco la tukan karaa qaar baa yidhaahdee ilaa 12 rakacdo weeye qaarna waxay yidhaahdeen laa xadda liakhariha xad ma lahan lama soo koobi karo inta rakaco ugu badan oo la tukan karo maalikiyada iyo shaaficiyada iyo xanaabilada waxay isku afgarteen anna aqala salaat duxa rakacataan inta ugu yaroo salaat duxa la tugto waa 2 rakaco qaabkee loo tukan karaa 2 rakaco loo tukanayaa sida ugu fadli badan waa 8 rakacdo nabiga calayhi salaatu wasalaam waqtiga fatx caamu fatx maka maka la furinayay waxaa ay soo wareysay ummu هاني رضي الله عنها حديث كيلا كسو عوري إن النبي عليه الصلاة والسلام قلت تكتي سديد ركع دو النبي عليه الصلاة والسلام عام الفتح صلى 8 ركعات سبحة الضحى صلاة الضحى وحول تكتي سديد ركع دو النبي عليه الصلاة والسلام إذن تاسا يوقف الضفان قاب كيلو تكون كرا لبا ركعه تكنيسا كدب تسلم وصلاه نفسنيسا يمينا وشمالا لبا ركعه مركه تكتب وصلاه نفسنيسا ميدي جبد كدب لبا ركعه كلا او استاغيسا قافه تراويح دلو تكتو اما سنوينكا لو يقانو او لو تكتو ثنائيه اه او لبا لبا لو تكتو قافكا سنبا لو تكتو حديث مصوري أبو هريرة رضي الله عنه الله كرر نغذي عبد الله بن قحافة صحابي الجليل وحيري رسولك عليه الصلاة والسلام وحيري لا يحافظ على صلاة الضحى إلا أواب صلاة الضحى ما حفظي قفته فكان بضن أمبا حفظي إلهي إن بضن أمبا أو أواب مقشبر وهي أيضا صلاة الضحى وصلاة الأوابين صلاة ددك صوب كان كبضن بويري النبي عليه الصلاة والسلام بليري لا يحافظ على صلاة الضحى إلا أواب وهي صلاة الأوابين صلاة الضحى محفظية ودائمة إلا أواب قفته بكين بضن وإلهي إن بضن الله سمويان صلاة سبحانه وحاوية صلاة الأوابين صلاة دتك توبكين كبران وحاسوري المقزيمة عن حسن الباني في صحيح الترغيب والترهيب عائشة رضي الله عنها حيث كان رسول الله صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام حوها يصلي متك الضحى صلاة الضحى أما صلاة الضحى 4 أفر بوتسون جريو ويزيد ما شاء الله ينسيك من جري من توضعنا صلاة الضحى وصلاة دفع توبكين فقط صلاة الضحى وصلاة أحدا أما كاكا في نيسو صدق الله لقربه حبناها لقربه صدح بقل لحظا حبنوك وبن آدم كأوليا الصبح والبو وحكوا بريستا أيغو لقربه صدقه idan waxa ka finayo oo gudi karo sadaqadaasi 2 rakaco oo duha aad tukatid calal aqal waxa ugu yar 2 rakaco la tukto waxayna ka bilaabaysaa shuruqa shams qadra ruh ama 15 daqiiqo qorraxda markay soo baxdo kadib ilaa aadaanka duhur 15 daqiiqo ka hor intaasi ayaa waqtiga ugu fadli badan la tukun karaa waa waqtiga xiina tarmidu fisal waqtiga ilmaha geela yar yar ay cagaha dhulka ay dhigi kareen ama qoobkooda dhulka ay dhigi kareen li ajli kulaylka ama shidaada xaraam kulaylka darnaantiisa awgeeda idan faa'iidada xadiidkan anagu kusoo koobayno ka hadlayo salaada duxa نبي عليه الصلاة والسلام أبو هريرة رضي الله عنه وليه حبيب كيد أي إيدر دارمي أوصاني حبيبي بثلاث سدح بو إيدر دارميو
لن أدعهن إن أنا كتجن ما عشت أنت نولها إن أنا كتجن بو حبيب كي دي إيه در دارمي حبيب كي نبي عليه الصلاة والسلام يوكا حبايا ما عشت أنت نولها أي نفط إيه جرتو وحو يقولوا در دارمي إن أنا كتجن ويلي سدح شيء كو بصيام ثلاثة أيام من كل شهر صومتان كسدح بري بالوربو أنك صومو وصلاة الضحى هي صلاة الضحى ونبيك إغبوريي ونإغوانيي ويقولوا در داربي إن أنا كتغن ويلي إلا أن كدنتم إنت إنت ما دام عنولهي إن أنا كتغن صلاة داسي سدح بري وصومو بشانا أنا كتغن فانسدحات وبألا أنام إلا على وتر إن أنا سيحنين أن يكون وتري أن تكرين وليهي ورواه مسلم مسلم أيها السوريين مركة صلاة الضحى وصلاة فضل آدي آدو فرمضان أمر سوكو بكرين لا فضيلة ذي أنا خدام سوكو أبنو وحاوي وصلاة دا أوابين كذلك إلهي سبحانه وتعالى ونقشة البدن صلاة دوذي بيه أي غلو قرطة أستان أي أي قول لي يبيني نبي قاو حويري محفظيو صلاة الضحى إلا أواب قفتو بكين بضمو يا قف كلا محفظي بولينا عليه الصلاة والسلام فإذا كلا حوي نبي قويري وهي صلاة الأوابين وصلاة دا دذكا تو بكين كبضن صلاة دوذي وويرينا عليه الصلاة والسلام محاكا لون كفائدينا حديث كأبو هريرة رضي الله عنه اللي نبي قلت له إدر دارمي سدح شيء انت أن نولها إنا نكتغل وحيث سينيسا فضيق أي ليلة هاي ويري سدح بري إنا نكسومو بشا وتري أنا قلت تكونين بعد العشاء أنا سيحاني تنسدحات صلاة الضحى إنا نكتغل ونبي عليه الصلاة والسلام يقول إدر دارمي إسلا نبي عليه الصلاة والسلام ودر دارمي إدر دا سدح شيء يقول إدر دارمي إساقنا ويري هسيحان أذيكم وتري تكلم صلاة الضحى كده ذا البويرنا ولا در دارمي بالغلبان سدح بني كسر البويرنا عليه الصلاة والسلام فإذا كلا صلاة ده أي لا ده هيحاول بين آدم كمركو وكبريس الصبحي حبنيه سدح ذا بقول إيه لحدا كأ وحا كر كيس لازم كأ إنه كصدقه وحانا صدق ذا سيكذكره لا مرة كأ تكتب وتري كأ صلاة الضحى صلاة الضحى ركعة أغير والله غالب وحان أغفظ سديد إنك استوى حد أيسا لهان لكن سديد أي أغسي فضل بلان أنا قاعد أسكرين حديث النبي عليه الصلاة والسلام يوم فتح مكة ولقى سوري إنه النبي عليه الصلاة والسلام وتبتي سديد ركعة أغير إذن وقت قال تكون كرانا واكا هذا اللي وقت قال كلالك أغطرنا هذا جدود فقرح ذو أكبحه أي المها في صال كلوية طال الجيل الميسة أي عجها أم خوفه ذي لي كريم ويا ويان اللي جاه يا ربع البلن وربع ربع ربع النهار ربع مالك وحاول كيف بالله تدح ساعة تدح ساعة بر أفر ساعة إلى إيو عدي شان يتوان دقيقة أذانك ظهر كقهر إلهي سبحانه وتعالى وحن كبر يا وحي أقل ذي وثان كلمة الجهنة إن جزء بلاقه وحي خلق سمي إلهي تجاوزه وحي صح أن هلي أفكي صمرينا إلهي سبحانه وتعالى ميزان قيامه ووقه تذكر يستينا ووقه المفاع إلهي سبحانه وتعالى يا نطورا إنه إلهي سبحانه وتعالى كدقه خاتمه إن الله سبحانه وتعالى عنه ونجيه صلاة قيمها فربضاً له والنبي عليه الصلاة والسلام ينبضاً أصحاب ليس كقدر دارمي إلى أي كرم نعيمي سندين صلاة فإذن فربضاً له إنا كد لأنه مرور بأن دائنه وصلاة كسو توسطه وقت بن آدم أي كجران غفله بن آدم كحل قاسي مشغول بيكو مقيين أو شقي وحبا لغو مقيين هاي صلاة أسقاد بابا وقف له ضاء غفله بالغو جران مرك أنت إلهي سبحانه وتعالى وكم قعوي أوابين ومباكري سويني تبتان إلهي سبحانه وتعالى هنا كرسيو أسمع بنا كرسي كري وحنا لنا لا حول ولا قوة إلا بك إله الوافد صلاة نون فضة إن تكنو مرور بقولنا إلى أي يقين تنوتي ما ضح وحي ونهج إلهي سبحانه وتعالى دونك عن وافديو
خير الدنيا خير آخر بينا سبحانه وتعالى عنسيو خاتم الهينا ونجيو دمي جيني دمي والدين دين الله عرفو قف كيني إيو جيري دين إله سبحانه وتعالى مقوليو مركا أنا جانا كوي دقي سيء وكو انتفاعي الله سبحانه وتعالى أنا جانيبو كلمة انتا سيكو صلقا بنايا والسلام عليكم ورحمة الله وبركاته.